آواران ءَ بیگواہیں مردمی ءِ لاش دست کپتہ۔ بلوچستان ءِ حکومت ءَ ضلع گوادر ءَ یک ماہی ءِ دپ ءَ 144 جتہ۔ آل پارٹیز کیچ ءَ گوادر ءِ جاورانی بابت ءَ بلوچستان حکومت ءُ مکران انتظامیہ ءِ ردیں پالیسی ڈوبارتگاں۔ اش انت سرحال۔ مناں چہ آساپ آنلائن ءَ شرپ شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 30 تاریخ ءُ روچ جمعہ ایں۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ آواران ءَ بیگواہیں مردمی ءِ لاشے دست کپتہ۔ آواران انتظامیہ ءِ گوش انت کہ عامر ءِ بابو جہمنند گشتانک لاش چہ آواران ءِ میتگ بزداد ءَ دست کپتہ۔ عامر 13 دسمبر ءَ بیگواہ کنگ بوتہ۔ انتظامیہ ءَ ڈی ایچ کیو اسپتال آواران ءَ المی کارروائی ءَ پد لاش پشپداں داتہ۔ دومی نیمگ ءَ ڈاڈر ءَ پولیس ءَ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتہ کہ اسپتال ءَ پہ پجارگ ءَ ایر کنگ بوتہ۔ بلوچستان حکومت ءَ ضلع گوادر ءَ یک ماہی ءِ دپ ءَ 144 جتہ۔ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءِ گوشگ انت کہ داں ماہی ءَ گوادر ءَ روانک کشگ، نندانک جنگ ءُ پنچ ءَ گیش مردم ءِ یکجاہ بوگ ءِ سرا پابندی انت۔ تہی کارانی محکمہ ءِ جارانک ءَ نبشتہ انت کہ گوادر ءَ سلاہ ءِ بڈا کنگ ءِ سرا ہم بندش انت۔ گوادر ءَ برجاہیں زہرشانی ءِ بابت ءَ بلوچستان ءِ تہی کارانی وزیر ءَ گوشتگ کہ گوادر ءَ حق دو تحریک ءِ زہرشانی ءِ بابت ءَ حکومت ءَ باز رند ءَ مذاکرات کتگ ءُ بلوچستان ءِ سروزیر ءِ سروکی ءَ حق دو تحریک ءِ درستیں لوٹ منتگاں۔ انگت ءَ حق دو تحریک ءِ برانز گپتگیں مردماں سرکاری جاگہ ءُ مڈیاں تاوان دئیگ لوٹتہ۔ برانز گپتگیں مردم کہ ناشری کننت گڑا قانون ہم گامگیج زوری، نوں ایشاں جنین ءُ چک وتی اسپر جوڑ کتگاں۔ میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ گوادر ءَ جنینانی جنگ ءُ آہانی سرا لٹ شاپی ءِ باروا بیان دروگ انت۔ برانز گپتگیں مردم وتی سیاست ءُ دروگیں نامداری ءَ مئے مات ءُ گہاراں وتی اسپر کناں۔ اے وڑیں مردمانی ہلاپ ءَ ترندیں کارروائی کنگ بیت۔ آل پارٹیز کیچ ءَ گوادر ءِ جاورانی بابت ءَ پریس کانفرنس کتہ۔ بلوچستان حکومت ءُ مکران انتظامیہ ءِ ردیں پالیسی ڈوبارتگاں ءُ گوشتہ، اگاں حکومت ءَ جاور چد ءُ گیش ہراب کتنت، گڑا آل پارٹیز کیچ گوادر ءِ مہلوک ءِ ہمکوپگی ءَ اوشتی ءُ زہرشانی ءَ ہوار بی۔ آل پارٹیز کیچ ءِ رہشون خالد ولید سیفی، ظریف زدگ ءُ ایدگراں لوٹ کتگ کہ درستیں گپتگیں مردم یلہ دئیگ بہ باں، سیل کتگیں دکان پچ کنگ بہ باں، گوادر ءَ انٹرنیٹ لائن ءُ روڈانی نظام بحال کنگ بہ بی۔ گوگدان تربت ءَ مارکیٹانی بند کنگ ءِ فیصلہ بدل کنگ بہ بی۔ آہاں گوشتگ کہ آل پارٹیز سرجمیں جاورحال ءَ چار ءُ تپاس کنگ ءَ ایں۔ گوادر ءُ کیچ ءِ مردمانی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ ما یکیں پیج ءِ سرا ایں۔ دومی نیمگ ءَ حق دو تحریک کیچ ءِ دو رہشون صبغت اللہ شاہ ءُ وسیم سفر گرگ بوتگاں۔ حق دو تحریک کیچ ءِ رہشون آہانی دزگیری ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتہ۔ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ کارداراں پگارانی بند بوگ ءَ زہرشانی کتہ۔ بلوچستان یونیورسٹی ءِ دیما زہرشانی ءَ تران کنان ءَ رہشوناں گوشتگ کہ بلوچستان یونیورسٹی مالی بحران ءِ آماچیں، استاد ءُ کاردار زہرشانی ءَ لاچاراں۔ حالانی ردا استاد ءُ ایدگہ اسٹافاں یونیورسٹی ءَ زہرشانی روانکے کشتہ۔ یونیورسٹی ءِ دیما زہرشانی کنان ءَ گوشتگ کہ مالی بحران ءِ سبب ءَ یونیورسٹی ءِ درستیں کار اوشتاتگاں، صوبائی حکومت چہ پیسرا مالی بحران ءِ زدا ایں۔ حال ادا اتکگ ءُ سر بوتگ کہ پروفیسر ءُ لیکچراراں بگر داں اسٹاف ءِ ایدگہ کارداراں کس ءَ پگار نہ رستہ ءُ آہانی وا مالی مشکلاں دچاراں۔ آں لوٹ کتگ کہ زوتا چہ زوت اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ کوئٹہ ءُ کش ءُ گوراں ہئور ءِ گوارگ ءَ پد موسم گیشتر سارت ایں، گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجال ایں۔ محکمہ موسمیات ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گوریچانی دمگاں ہئور ءُ برف گواری ءِ پیسرا چہ پیشگوشی کتہ۔ پی ڈی ایم اے ءَ بازیں ضلعاں ہئور ءُ برف گواری ءِ بابت ءَ الرٹ جاری کتہ۔ مہلوک ءِ گوشگ انت کہ کوئٹہ ءَ سارتیں گوات کشگ ءَ آیاں، سارتی گیشتر بوتہ، گیس ءِ پریشر نیستی ءِ حساب ءَ انت۔ ایل پی جی گیس ءُ سوچگی دار ءِ نہاد سک گران انت۔ آ لاچاری ءَ گرانیں نہاداں سوچگی دار زورگا ہاں۔ مکران ءِ میتگ گومازی ءَ گاڑی ءَ آپ ءَ برتہ، گونڈیں جنکوے کئور ءَ برتہ، دو روچ ءِ شوہاز ءَ پد ہم گندگ نہ بوتہ۔ حالانی ردا نہنگ کئور گومازی کراس ءَ پیک اپ گاڑی ءَ چہ آروسی آہگ ءَ بوتگ کہ کئور ءَ کپتہ۔ گاڑی ءَ سواریں جنین ءُ چک پہ مشکلی رکینگ بوتگاں، بلے 2 سالی جنکوے کہ آئی ءِ نام امیرہ بنت عثمان جاہمنند دازن آپ ءَ برتہ۔ دومی روچ ءَ داں گڈی حالانی ردا گونڈو انگت ءَ گندگ نہ بوت۔ زانگ بیت کہ بلوچستان ءِ بازیں دمگاں ہئور گوارگ ءَ ہاں، تمپ ءُ کش ءُ گوراں 6 کلاک ءِ ترندیں ہئور ءَ پد کئور ءُ شیپ سر رتکگاں۔ نوں ملکی ءُ درملکی حال۔ عوامی نیشنل پارٹی ءِ رہشون افسریاب خٹک ءَ گوشتگ کہ بلوچانی ایمنیں زہرشانی ءِ سرا تشدد ءَ ثابت کتگ کہ بلوچستان حکومت بس ریک ءِ گونی یے۔ اے این پی ءِ رہشون افسریاب خٹک ءَ سوشل میڈیا ویب سائٹ ٹویٹر ءَ نبشتہ کتگ کہ گوادر ءَ بلوچانی جائزیں لوٹانی ہاترا پر ایمنیں مارچ ءِ سرا حکومت ءِ تشدد ءَ ثابت کتگ کہ صوبائی حکومت مہلوک ءِ نمائندہ نہ انت، بس ریک ءِ گونی یے کہ آ اصلی حاکماں وتی دفاع ءِ واستہ دیما آورتگ۔ آئی ءَ گوشتگ کہ تپنگ ءِ زور ءَ دائمی حاکمی کنگ بوت نہ کنت۔ اسرائیل ءَ گوشتگ کہ ایران ءِ سرا ارش ءِ تیاری سرجم کتگ اَنت۔ اسرائیل ءِ پیسریگیں دفاع ءِ وزیر ءَ گوشتگ کہ ایران ءِ فوجی تنصیباں نشانگ کنگ ءِ تیاری سرجم کتگ اَنت ءُ کجام ہم وہد ءَ اسرائیل ءِ بالی گراب ایران ءِ سرا ارش ءِ حکم دئیگ بوت کناں۔ اسرائیل ءِ جنگی بالی گرابانی پائلٹس 2 ءُ 3 سال ءَ ایران ءِ جوہری تنصیبانی سرا ارش ءَ ساڑی اَنت۔ پرے کار ءَ ہمے زوتاں گیش گشادی ءِ تیاری ءَ گہتر کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ایران ءَ جوہری بمب ءِ دزآرگ ءَ دارگ ءِ واستہ المی گامگیج زورگ المی اِنت۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں مناں شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔